ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. قال الله تبارك وتعالى في كتابه الكريم: ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن. وقال الله تبارك وتعالى في كتابه الكريم: ولتكن منكم أمة يدعون بالخير. وقال الله تبارك وتعالى: كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر. ئاللاھ ئەززە ۋە جەللە يۇقىرىقى ئايەتى كەرىمىدە، سىلەر ئۈممىتى ئىسلامىيە قانداق مىللەت بولۇشتىن قەتئىينەزەر، ئىسلام دىنىغا ئېتىقاد قىلغان بارلىق ئۈممەتلەرنىڭ ئىچىدىن بىر تۈركۈم ئۈممەت بولسۇن. ئۇ ئۈممەت بولغان جامائەت ياخشىلىققا بۇيرۇيدىغان، يامانلىقتىن توساپ تۇرىدىغان، جەمئىيەتنى ئىسلاھ قىلىدىغان، ئىنسانلارنى ئىسلاھ قىلىدىغان مۇنداق بىر جامائەت بولسۇن دېدى. ئۇ جامائەت كىم؟ يەنى ئۆزىنىڭكى رەھبىرى ۋە ئالىمى ۋە ئۇستازى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئىلىم ئالغان ئىلىم ئەھلىلىرى. چوقۇم ھەر قانداق ئۈممەت بولىدىكەن، شۇ ئۈممەتنىڭ ئىچىدىن بىر جامائەت ئىلىمدار بولۇپ چىقىشى لازىم. شۇڭا قانداق مىللەت بولىدىكەن، شۇ مىللەتنىڭ ئۆزىدىن بىر ئىلىمدار، ئەھلى ئىلمىلەر بولۇش ۋە يېتىشىش لازىم. ئاللاھ تائالا ۋە تەقەددەس: لكل قوم هاد، ھەر قانداق مىللەتكە بىر يول باشلامچى بار، دېدى قۇرئان. شۇڭا ھەر قانداق مىللەتتىن، شۇ مىللەتنىڭ ئىچىدىن ئۇلۇغ دىنىل ئىسلامغا يېتەكلەيدىغان، ھەم شۇنىڭدەك دىننى قوغدايدىغان، ھەم دىن ئەھلى بولغان مۇسۇلمانلارنى ھەقىقىي پادىچى ئۆزىنىڭكى پادا بولغان ماللىرىنى خەرۋالغاندەك، ئۆز خەلقىنى ئۇلۇغ دىن بىلەن قوغدايدىغان ھەقىقىي كۆيۈمجان، مېھىرلىك، مۇھەببەتلىك، پىداكار بۇنداق ئالىملارنىڭ بولۇشى لازىم. ئەگەر بىر مىللەت ئۆزىنىڭ ئۆلىمالىرىدىن چىقىشقا تىرىشمىدى، ئۆلىما يېتىشتۈرمىدى، ھەممىسى ئۆزىنىڭكى بىلىپ، دۇنيەۋى ئۆزىنىڭ ھايات تۇرمۇشىنى قامداپ، ئۆلىمالىقتىن ۋاز كەچكەن بولسا، ھەممىسى ئۆلگۈچە پەرزى تەرك ئەتكەن، گۇناھكار، ھارام ئىش قىلغان بولىدۇ. بىر پەرزى تەرك ئەتكەن بولىدۇ. ئەگەر شۇ بىر مەھەللىدىن يا بىر قەۋمى جامائەتتىن شۇلارغا يېتەرلىك ئۆلىمالار يېتىشىپ چىققان بولسا، ھەممەيلەن گۇناھدىن ئاجايدۇ ۋە ئۇلار گۇناھكارلىقتىن قۇتۇلالايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۈممەتنىڭ، مىللەتنىڭ ئىچىدىن چوقۇم شۇ مىللەتنىڭ ئۆزىنى ھەق يولغا يېتىشتۈرىدىغان ئالىملەر بولۇشى لازىم. ئەۋزەلىيىتى بولسا، ئالىملەر قىزلاردىن ئۆز ئالدىغا ئالىم، ئوغۇللاردىنمۇ ئالىم بولۇپ يېتىشى لازىم. شۇڭا پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قاشلىرىغا ناھايىتى ياخشى ئىلىملىك ئاياللار شۇ دەۋردە بولغاچقا، بىر ئايال، يەنى ئۇ ئايالنىڭ ئېتى ئەسما بىنتى يەزىد دېيىلىدىغان ئايال. بۇ ئاياللارنىڭ خاتىپى دېيىلەتتى. شۇ چاغدىكى ئۇنۋان. ھازىر ئەرلەرنىڭ خاتىپ ئىمامى بولغاندەك، ئاياللارنىڭ خەتىبىسى دەپ نام بېرىلگەن ئايالدى. بۇ ئايالنى ئاياللار ئۆزىگە ۋەكىل قىلىپ، پەيغەمبەرنىڭ قېشىغا ئەۋەتتى. سەن بېرىپ، رەسۇلۇللانىڭ قېشىغا بىز ئۈچۈن پۈتۈن ئاياللارغا ۋاكالىتەن سۆزلىسەڭ، دېدى. ھېلىقى ئايال بېرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ، يا رەسۇلاللا، بىز ئاياللار قورساقلاردا بالىلارنى كۆتۈرىدىغان ئاياللاركەنمىز. ئۆيلەرنىڭ تازىلىق ۋە ئۆيلەرنىڭ پاكىزە خىزمەت قىلغان ئاياللاركەنمىز. ئەرلەرنىڭ پىراشلىرىنى يۇغۇشتۇرىدىغان ئاياللاركەنمىز. ئاش تائاملىرىنى ئېتىپ بېرىدىغان ئاياللاركەنمىز. بالىلىرىمىز تۇغۇلۇپ بولسا، بالىلىرىمىز مانچە ياشقا بولغۇچە بىزدىن، قۇچاقلىرىمىزدىن بالا چۈشۈرەلمەيدىغان ئاياللاركەنمىز. ئۇششاق بالىلارنىڭ كۆپىلىرىنى تازىلايدىغان يەنە بىز ئاياللاركەنمىز. لېكىن سىلەر ئەرلەرنىڭ ئۆزى، سىلەر ھەجلەرگە قاتمۇقات بارالايدىكەنسىلەر. قايسى دۆلەتكە ئۇرۇش ئۈچۈن بارساڭلارمۇ، ھېچكىمدىن سورىماي ئۇرۇش ئۈچۈن بارالايدىكەنسىلەر. جىنازا نامىزى بولسا، ئۇنىڭغا بارالايدىكەنسىلەر. تىجارەت سەپىرى بولسا، ئۇنىڭغا بارالايدىكەنسىلەر. ئىلىم سەپىرى بولسا، نىراق-نىراققا بارالايدىكەنسىلەر. دېمەك، ئەرلەر ناھايىتى ئەركىن ئازادە بولۇپ، قانداق يەردە ياخشى ئەمەل ئىبادەت بولسا، ئۇنىڭغا ھەممىسىگە قاتنىشالايدىكەن ئەرلەر. ھەتتا جۈمەلەرگە، ھېيت نامازلارغا ۋە ئۇندىن باشقا توپلانتىلارغا ئەرلەر ھەممىگە قاتنىشىپ، ياخشى ئەمەللەرگە، ئەجىرلەرگە كۆپ ئېرىشىدىكەن. ئەمما بىز ئاياللىرىمىز ئۆي ئاياللىرى بولۇپ، نۇرغۇن جەھەتلەردە ياخشى ئەمەللەرنى بىز قىلالمايدىكەنمىز. بىزلەرگە ئەجىرلەرنىڭ ئۆزىدىن ئالالمىغاندىكىن، بىزگە شۇ ئەجىرلەردىن شېرىكچىلىك بارمۇ يا يوقمۇ؟ ئەگەر سىلەر ئەرلەر تاپقان ئەجىردىن بىزلەرگە شېرىكچىلىك بولسا، بىز بۇنىڭغا رازى بولىمىز. ئەگەر شېرىكچىلىك بىزگە بولمىسا، بىزمۇ بەس-بەستە ئەمەل قىلىپ، ئۆيلىرىمىزدە بالىنى بىزمۇ تاشلاپ قاپ، كۆپىنى بىزمۇ تاشلاپ قاپ، ئۆينىڭ تازىلىقىنىمۇ تاشلاپ قاپ، بىزمۇ ئوخشاش ئەرلەر بىلەن بىزمۇ چىقىلى. بارغان يەرنىڭ ھەممىسىگە بىزمۇ بارىلى. بىز بۇنىڭغا شېرىكمۇ، شېرىك ئەمەسمۇ، يا رەسۇلاللا؟ ساۋاب ئەرلەر تاپقان ئەجىرگە بىز شېرىك بولالاممىز، بولالماممىز؟ دېدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ئەي قېرىنداشلار، مەن مۇنداق مەسىلىنى سوراپ كېلەر دەپ بىر ئايالنىڭ، مۇنداق ھىممەتلىك ئايالنىڭ بارلىقىنى ئويلىماپتىمەنكەن. ئەرلىرى بىلەن تائەت ئىبادەتتە مۇشۇنداق بەسلىشەلەيدىغان ئاياللارنىڭ بارلىقىنى بىلمەپتىمەنكەن. شۇنداق جەننەتتىكى ئالىي خىزمەتلەرگە بىزمۇ بارساق بوپتۇ دەپ تەشەببۇس قىلىدىغان ئاياللارنىڭ بارلىقىنى بىلمەپتىمەنكەن. بۈگۈن ما ئايال سوراپ كەلدى. مانا ئەرلەرنىڭ ئۆزى بىلەن تائەت ئىبادەتتە ئەجىرگە بىزمۇ بولساق بوپتۇ دەپ، مۇشۇنداق ئەجىر مۇكاپاتنىڭ ھەممىسىگە بىزمۇ ئورتاق بولساق بوپتۇ دەپ، مۇشۇنداق تەلەپ قىلىدىغان ھىممەتلىك ئايال باركەن. ئەمدى مەن بۇ ئاياللارغا سىلەرگە جاۋاب بېرىمەنكى، سىلەر ئەرلىرىڭلارنىڭ ئەمرىگە ياخشى ئىتائەت قىلىپ، يۇقىرىقى خىزمەتلەرنى ئەستايىدىللىق بىلەن جايىدا ئادا قىلىپ، زىممىڭلارغا كەلگەن پەرزى ئەيننى ساق ئادا قىلىپ، بۇلارغا ئەرلىرىڭلارنى رازى قىلالىساڭلار، ئەرلىرىڭلار قىلغان تائەت ئىبادەتكە ئاياللارمۇ شېرىكتۇر. ئاياللار قانداق ئەمەلدىن كەم قېپتۇ، لېكىن ئەرنىڭ ئەمرىنى تۇتۇش ئۈچۈن، ئەرنىڭ رازىلىقى قىلىش ئۈچۈن، ئەرنىڭ خىزمىتى قىلىش ئۈچۈن چوڭ ئەمەللەرنى قىلالماي قالغان بولسا، ئەرنىڭ قىلغان ئەمەللىرىدىن بىر كىشىلىك ئەجرى ئاياللارغىمۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق خەۋەر بەردى. دېمەك، ئەمدى ئەزىز مۇھتەرەم قېرىنداشلىرىمىز، بۇ يەردە بۇ ئايال كىشىنىڭمۇ ئالاھىدە بىر مەسىلىنى سوراپ، پەيغەمبىرىمنىڭ قېشىغا كەلگەنلىكى ئۈچۈن پەيغەمبىرىم ئىنتايىن خۇرسەن بولدى ۋە مەمنۇن بولدى. شۇڭا ئاياللار بۇنىڭغا قارىغاندا، ئەرلەر قىلىدىغان ياخشى ئەمەللەرنىڭ بەزىسى قىلالماي قالغان بولسا، ئەڭ مۇھىمى ئەرلىرىنى رازى قىلالىسا، ئەرلىرىنى تەلەپ قىلالىسا، ئەر كىشىنىڭ قىلغان ئەجىر ھەسەناتىنىڭ يېرىمىغا ئاياللار شېرىك بولالايدۇ. مانا بۇ ئاياللارغا نىسبەتەن پەيغەمبىرىمىزنىڭ بەرگەن ئالاھىدە نېمىسى، شان شەرىپى، ئاياللارنىڭ ئىززىتى، ئاياللارنىڭ قەدرى قىممىتى. مانا ئاياللار ئۆزى بالا بېقىپ، پەرزەنتنى تەربىيەلەپ، ئۆي تازىلاپ، پاكىزە قىلغان بولسىمۇ، ئەرلەر بىلەن ئوخشاش مۇشۇنداق ئەجرى بار دېدى. ئانداق بولغاندا ئەرلەرنىڭ ئۆزىمۇ ئۆز زىممىسىگە مەسئۇلىيەتنى ساق ئادا قىلىش. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاياللارغا مۇشۇنداق شان شەرەپ بېكىتتى. مۇشۇنداق پەزىلەت بېكىتتى. ئەرلەرنىڭ قىلغان ئەمەللىرىگە ئورتاق بولالايدۇ دېدى. دېمەك، پەيغەمبىرىمىز شۇ ئايالنى ئالاھىدە مەدھىيلىدى، ماختىدى. ئاياللارمۇ شۇ سەۋەبتىن ئۆزىنىڭ ئۈستىگە كەلگەن دىنىي مەسىلىلەرنى سوراش، دىنىي مەسىلىلەرنى ئۆگىنىش، دىنىي مەسىلىلەرنى بىلىپ چۈشىنىش ئاياللارغىمۇ ناھايىتى زۆرۈر. شۇڭا پەيغەمبىرىم ئالاھىدە ماختاپ، مەدھىيلىدى. بىر مەسىلە سوراپ كەلگەن ئايالنىڭ مەسىلىسى دۇنيادىكى ئاياللارنىڭ ھەممىسىگە كېپىللىك قىلالايدىغان بىر سوئال بولدى. پەيغەمبىرىم مۇنداق ھىممەتلىك ئايال مېنىڭ ئۈممىتىمدە ئىكەن دەپ خوش بولدى. ئەمدى بىزنىڭ پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يېڭى ئىككىنچى قېتىم يەنە ئاياللار كەلدى، يا رەسۇلاللا، ئەرلەرگە سىلەر ئالاھىدە دەۋەت قىلىدىكەن، يا رەسۇلاللا. بىز ئاياللارغىمۇ دەۋەت قىلىدىغان بىر ماكان، بىر زامان تەيىنلەپ بەرسىلە. شۇنىڭ ئۈچۈن سىلەرمۇ ئەمىسە ھەپتىدە پەنجى-شەنبە كۈنلۈكتە، يەنى ھەپتىنىڭ ئىچىدە بىر كۈن بىر يەرگە يىغىلىڭلار، سىلىگە مانا نەسىھەت قىلاي دەپ پەيغەمبىرىم مەخسۇس بىر كۈننى ئاياللارغا ئورۇنلاشتۇرۇپ ۋەز-نەسىھەت قىلىدىغان بولدى. شۇ پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالام ئاياللارغا بىر كۈن ئورۇنلاشتۇرۇپ ۋەز-نەسىھەت قىلغانلىقى ئاياللارنىڭمۇ نەسىھەت ئاڭلاشنىڭ ناھايىتى زۆرۈرلۈكى. شۇڭا بىزنىڭ ئاياللىرىمىز ئەگەر نەسىھەت ئاڭلاپ تۇرسا، دەۋەت ئاڭلاپ تۇرسا، ئەرلەرنىڭمۇ خىزمىتىنى ياخشى قىلىدۇ، بالىلىرىنى ياخشى تەربىيەلەيدۇ، دىنىي ئىسلامنىڭ خىزمىتىنىمۇ قىلىدۇ، ئەرلىرىنىڭ خىزمىتىنىمۇ قىلىدۇ. ئەگەر ئاياللار دەۋەت بولمىسا، نەسىھەت ئاڭلىمىسا، ئەرلىرىنى كۆزگە ئىلمايدۇ. ھازىرقى زاماندا نۇرغۇن ئاياللار ئەرلىرىنى دەۋەت ئاڭلىمىغاچقا، ئىسلام پىرىنسىپلىرىنى چۈشەنمىگەچكە، ھوقۇقتا بىز تەڭ دەپ ئەرلىرىنى بۇزۇپ كېتىدىغان، ئەرلىرىنى سوماي چىقىپ كېتىدىغان، ئەرلىرىگە ئىتائەت قىلمايدىغان، ئەرلىرىنى تىرىك تۇرغۇزۇپ مىراسىنى ئارتقان، تىرىك تۇرغۇزۇپ ئەرلىرى بىلەن دۇنيا تەلەپ قىلىپ، ئۇنداق قىلىدىغان، مۇنداق قىلىدىغان ئەھۋاللار يۈز بېرىۋاتىدۇ جەمئىيەتتە. نېمە سەۋەبتىن؟ ئاياللار نەسىھەت ئاڭلىمىغانلىقتىن. شۇڭا بۇ نەسىھەت ئەڭ بىرىنچى دۇنيادىكى پاساتنى، دۇنيادىكى جەمئىيەتتىكى بۇزۇقچىلىقنى ئالدىنى ئېلىپ تۇرىدىغىنى ئۇلۇغ نەسىھەت، ئۇلۇغ دەۋەت. بۇ ئالاھىدە ئەھمىيەت بېرىش لازىم. شۇڭا ئاللا تائالا دەيدىكەنكى، فاصدع بما تؤمر. ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، سەن دىنغا بولغان دەۋەتنى شېشە يارغاندەك سال دەيدۇ. شېشە دېگەن نېمە دېسە، ئەينەك شېشىنى تاشقا ئۇرساڭ، تاراڭ-تاراڭدا يانغاندەك، دىننىڭ دەۋىتىنى قاتتىق جانلىق، قاتتىق كۈچلۈك، ئاشۇنداق ھالەتتە قۇلاقلىرىنىڭ ئىچى بار، يۈرەككە ئۆتكۈدەك ھالەتتە نەسىھەت قىل دەيدۇ. شۇ ئاللا تائالا پەيغەمبىرىمىزگە شۇ فاصدع بما تؤمر دېگەن ئايەت چۈشۈشنىڭ ئالدىدا ئۆي-ئۆيگە بېرىپ تەبلىغ قىلدى. ما ئايەت چۈشكەندىن كېيىن ئاشكارا دەۋەتكە ئۆتتى. مەخپىي دەۋەتنىڭ 3 يىللىق باسقۇچىنى توختىتىپ، ئاشكارا دەۋەتكە مۇسۇلمانلارنى كەبىنىڭ ئەتراپىغا، مەككىنىڭ، ئاشۇ مەسجىدى ھەرەمنىڭ ئەتراپىغا جامائەتلەرنى يىغىپ دەۋەت ئېلىشقا ئەپ باردى. شۇ دەۋەتنىڭ مەشەققىتىگە نۇرغۇن ئەزىيەت، نۇرغۇن كۈلپەتلەرنى بىزنىڭ پەيغەمبىرىمىز تارتتى. يەنە شۇنىڭدەك، ئاللا ئەززە ۋە جەللە دەۋەتكە بۇيرۇلغانلىقىنى پەيغەمبىرىمىز ئەڭ ئەۋۋەل ئۆزى ئىجرا قىلىش ئۈچۈن، بىر كۈنلۈكتە سەئد ئىبن ئۇبادە دېگەن بىر ئادەم كېسەل بولاپ قاپتۇ. بۇ ساھابىي مۇسۇلمان. كېسىلنى يوقلاپ كېلەيلى دەپ پەيغەمبىرىم ماڭدى، بىر ئېشەككە مىنىپ ماڭدى دەيدۇ. ئېشەككە مىنىپ، سەئد ئىبن ئۇبادىنىڭ كېسىلىنى كۆرىمىز دەپ مېڭىپ، يېرىم يولغا بارىپتۇ بازاردا. ئابدۇللا ئىبن ئۇبەي ئىبن سەلۇل، بىر بەزى مۇشرىكلار، بىر بەزى يەھۇدىيلار، بىر بەزى مۇسۇلمانلار، ئۈچ تەبىقىدىكى ئادەم بىر يەردە پاراڭلىشىپ، گەپلىشىپ ئولتۇرىدىكەن. مۇسۇلمانمۇ بار، مۇناپىقمۇ بار، جۇھۇتمۇ بار، مۇشرىكمۇ بار ئاشۇ يەردە. تېخى ئابدۇللا ئىبن ئۇبەي تېخى مۇسۇلمانلىقىنى ئېلان قىلماي، مۇشرىك ۋاقتى. ئاشۇنداق ئۈچ تەبىقىدىكى ئادەم پاراڭ قوشاپ سۆھبەت قىلىۋاتقان ۋاقتىدا، پەيغەمبىرىم ئېشىكىگە مىنىپ كەلسە، «ئەي مۇھەممەد، ئېشىكىڭنىڭ بوغنىقى بىزنىڭ يۈرىكىمىزگە كىيىۋالدى. نېرى تارتما ئېشىكىڭنى» دەپ، چاپىنىنىڭ پېشى بىلەن بۇرنىنى ئۆردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىندىن كەپ بولغۇچە، ئاش پەيغەمبىرىم يېڭىمىزغا كېلىپ قالمىسۇن. نىيە كەلسە يەنە گەپكە ئولتۇردىما مۇھەممەد؟ نىيە سورۇنىمىزغا كېلىپ قالمىسۇن دەپ، ئاي چاپىنىنى يېڭىنى تۇتۇپ، ئېشىكىڭنىڭ بۇرغىنى نېرى تارتتى. پەيغەمبىرىم ئىزاھ ئاڭلاپ تۇرسىمۇ، ئېشىكىدىن چۈشۈپ، «ئەسسالامۇ ئەلەيكۇم» دەپ سالام بەردى. چۈنكى ئارىسىدا مۇسۇلمان بولغاندىكىن، مۇسۇلمان قېرىنداشلىرىنى مەقسەت قىلىپ تۇرۇپ، «ئەسسالامۇ ئەلەيكۇم» دەپ سالام بەردى. سالام بېرىپ بولغاندىن كېيىن، ھېلىقى ئابدۇللا ئىبن راۋاھە رەزىياللاھۇ ئەنھۇ مۇسۇلمان ئەشەدە باركەن، «نېمە دېگىنىڭ بۇ رەسۇلۇللانى كەتسۇن دەپ؟ يا رەسۇلۇللا، بىزنىڭ سورۇنلىرىمىزنى قەست ئەتسىلەر، بىز نەدە ئولتۇرساق ئەشەگە كەلسۇن سىلەر» دېدى. ئابدۇللا ئىبن ئۇبەي دېدىكى، «بىزنى مۇنداق گەپلەشكىلى قوي، پاراڭلاشقىلى قوي، مۇڭداشقىلى قوي. سېنىڭ يېنىڭغا بارساقمۇ گەپ قىلسا، ئەمدى بىز بازارغا چىقىپ گەپلىشىپ ئولتۇرساقمۇ، يەنە مىشۇ يەردىمۇ تەبلىغ قىلامسەن سەن؟ مىشۇ يەردىمۇ دەۋەت قىلامسەن سەن؟ نەگە بارساق سېنىڭ دەۋىتىڭدىن قۇتۇلغىلى بولمايدۇ. ماڭا كەت مۇھەممەد» دەيدۇ. شۇنىڭ بىلەن مۇسۇلمان دەۋەت قىلدى دەپ، يەھۇدىيلار دەۋەت قىلمايتتى دەپ، ئىككى تامىلاپ قوزغىلىپ كەتتى ئوتتۇرىدا. جېدەل كەتتى. پەيغەمبىرىم، «ھاي توختاڭلار، ھاي توختاڭلار، ئۇرۇشماڭلار، سوقاشماڭلار» دەپ، ھەر ئىككىلىسى پەسلەپ قويدى. پەسلەپ قاپ، پەيغەمبىرىم يەنە ئېشىكىگە مىنىپ، سەئد ئىبن ئۇبادىنىڭ ئۆيىگە باردى. ئۆيگە بارسا، سەئد ئىبن ئۇبادە كېسەل بولغاندىن كېيىن، «ئەي سەئد، مەن سىزنىڭ كېسىلىڭىزنى كۆرگىلى كېتتىم، يولدا مۇنداق ھادىسە يۈز بەردى» دەپتى. سەئد ئىبن ئۇبادە دېدى، «ھە، ئىچىلىرىنى پۇشۇرمىسا يا رەسۇلۇللا، سىلى ما مەدىنەمگە كەپ بولغۇچە، مۇشۇ ئابدۇللا ئىبن ئۇبەي ئىبن سەلۇل مەدىنەمنىڭكى بىر باشلىقى بولماقچى ئىدى بۇ. بۇ مەدىنەمنىڭ باشلىقى بولۇۋاتقان ئىشتىن سىلى كېلىپ قۇرۇق قالدى. قۇرۇق قېلىپ سىلى باشلىق بولاپ، بۇ ئابدۇللا ئىبن ئۇبەي ھوقۇقىدىن چۈشۈپ كەتكەندىكىن بۇ ھەسەت قىلىپ، ئىچى قىزىرىپ، شەخسىيەتچىلىكنىڭ سەۋەبىدىن، شۇ سەۋەبتىن سىلىنى گەپ قىلمىسۇن دەيدۇ. ھەرگىز بۇنىڭغا ئىچىلىرى پۇشۇرمىسىلا. شۇڭا بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ھە، بۇ ئابدۇللا ئىبن ئۇبەينىڭ مېنىڭ ئالدىمدا مۇشۇ مەدىنەمنىڭ تاجىسى كىيگەن ئادەمكەن، ئەمدى مەن گەپ قىلىپ، تاجىنى ئىسلام قولغا ئالغاندىن كېيىن، شۇڭا بۇ ئاچچىقى كېلىپ، شۇ مۇنداق دەپتۇ، دەپ پەيغەمبىرىم، مەن ئەپۇ قىلدىم، كەچۈرۈم قىلدىم بۇلاردىن، دەپ كەچۈرۈم قىلىۋەتتى. بۇنىڭدىن بىزنىڭ پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالام قىلغان دەۋەت، مەسچىتلەردە بولىدۇ دەۋەت، بازارلاردا بولىدۇ دەۋەت، سەپەردە بولىدۇ دەۋەت، يولدا بولىدۇ دەۋەت، نەدە بولسا دەۋەتنىڭ ئورنى. ئۇنىڭغا ئاللا قۇرئاندا ماكان بەلگىلەپ قويمىغان. پەيغەمبىرىم ئۇنىڭغا ماكان بەلگىلەپ قويمىغان. قانداق يەردە دەۋەتكە ئاڭلاشلىق ئىش تېپىلسا، ئەشەدە قىلىمىز. مەسىلەن، بىر بالىمىز يولدا ئۇچراپ قالدۇق. بىر ئەسكى ئىشنى قىلىپ، قىپيالىڭاچ بەدەن قىزلىرىمىز كىيگەن بولسا، كۆينىكى يوق. ھە، قىزىم، قېنى كۆينەك؟ قېنى ئىشتان؟ نەسىھەت قىلىش ئەشەدە ۋاجىپ. نەدە خاتالىقنى كۆرسەك، ئەشەدە دەش ۋاجىپ بۇنى. نامازنىڭ ئۆزىگە جايناماز سېلىڭ، زېمىن پاك بولسۇن دەيدۇ. دەۋەت دېگەنگە قىغنىڭ تېمىز بولسىمۇ دەۋەت قىلغىلى بولىدۇ. بۇنىڭغا ھېچقانداق شەرتى يوق. مەيلى ماكان، مەيلى زامان. پالانى ۋاقىتتا تەبلىغ قىلىڭ، پۇستانى ۋاقىتتا تەبلىغ قىلماڭ دەيدىغان گەپ يوق. 24 سائەتتە قانداق ۋاقىتتا تەرىتى بار، تەرىتى يوق، بىردە دەۋەت قىلغىلى بولىدۇ. قانداق چاغدا خاتالىق، قانداق چاغدا مۇنكەر، قانداق چاغدا گۇناھ مەسىيەتنى كۆرگەندە دەرھال قارشى تۇرۇش كېرەك. ئەۋۋەل بىز ئالىملەر مەسئۇلىيەتنى ئادا قىلىش ۋاجىپ. بىز قولىمىزدىن كېلىشىچە ئادا قىلىمىز. قولىمىزدىن كەلمىسە ئۆزلىرىمىز ئاللا كۆرىدۇ. ئاڭلىغان جامائەتنىڭ گەدىنىگە چىگىلىدۇ. سىلىگە كەتتى. ئاللا بىر شەھەرنى ھالاك قىلماقچى بولسا، قانداق چاغدا شۇ شەھەرنى ھالاك قىلىۋاتمايدۇ دېسە، ئا شەھەردە بىر تۈركۈم ئادەملەر ئاشۇنداق ياخشىلىققا بۇيرۇپ، ئەسقىلىكتىن توساپ، مۇشۇ تەبلىغ دەۋەتنى قىلىپ تۇرسا، ئىسلاھات قىلىپ تۇرسا، ئا شەھەر ساقلىنىپ قالىدۇ. ئەگەر ئىسلاھات قىلغان ئادەم قالمىسا، ھەممىسى ئوخشاش بۇزۇلسا، ئاللانىڭ ئازابى شۇ شەھەرگە ياغىدۇ. شۇڭا بۇ دەۋەتنىڭ پايدىسى شەخسىي دەۋەت قىلغان كىشىگە ئەمەس، ئۈممەتكە، مىللەتكە، ھەممىمىزگە پايدىلىق. ھەممىمىزنىڭ ھەم ئاخىرىتىمىز، ھەم بۇ دۇنيادا ئادىل ياشىشىمىز، ھەققانىي ياشىشىمىزغا لازىم. ئەگەر دەۋەت ئاڭلانمايدىكەن، ئادەم ئادەمنىڭ ھەققىنى بەرمەيدۇ. ئادەم ئادەمگە يالغان ئېيتىدۇ. ئادەم ئادەمگە يالغان قەسەم قىلىدۇ. ئادەم ئادەم ئاياللىرىنىڭ سۆزىنى بېرىدۇ. خالىغانچىسىغا ئاياللارنىڭ ئۆزى ئەرلىرىدىن ئاجاشماس ئەرگە تېگىدۇ. ئىددەت تۇتمايدۇ. ئاينداق قىلىپ بۈگۈن ئەردىن ئاچىپ، ئەتىسى يېڭى بىر ئادەمگە تېگىدۇ. ھالال ھارامنى بىلمىسە كىم قىلىدۇ ئۇنى؟ مۇشۇنداق ئىشلار دۇنياغا پەيدا بولغان ئالىملەر ئاغزىنى ئاچىدۇ. شۇڭا مۇنداق ئىشنى قۇلىقىمىز ئاڭلاپ قالسا، شۇ نەق مەيداندا سۆزلەش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. شۇنىڭ ئورنىغا ۋاقىت كەتمەيدۇ، ماكان كەتمەيدۇ، قانداق يەردە بولسا دەۋەتنىڭ ئۆزى بىلا شەرت. پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىنىڭكى دەۋىتىنىڭ ئۆزىگىمۇ مەخسۇس ئادەم چاقىرىپ، بىر كۈنلۈكتە سافا تېغىغا چىقىپ تۇرۇپ، يا ساباھا، يا ساباھا دەپ توۋلىدى. ۋاي ئادەم بارمۇ، ئادەم بارمۇ دەپ توۋلاپتى. قۇرەيشنىڭ مۇشرىكلىرىدىن بىر نەچچە ئادەمنى گۈركىرەپ پەيغەمبىرىم قېشىغا چىقتى. مېنىڭ گېپىمگە ئىشىنەمسىلەر دەپتى، ھەممىسى ئىشىنىپمىز دېدى. ئاللانىڭ ئازابى ئاخىرەت تەييار بولاپ تۇرۇۋاتىدۇ، ئاڭغىچە ئىمان ئېيتىۋەڭلار دېدى. ئىمان ئېيتىۋەڭلار، مۇسۇلمان بولۇڭلار دەپتى. تەببەنلەك، يوقال مۇھەممەد، يوقال! سەن بىزنى مۇشۇ ئىشقا چىقىدىڭمۇ دەپتى. پەيغەمبىرىم شۇنداق ئىزا ئاڭلىدى يا، بىر ئىمان ئېيتىڭلار دېگەنگە. پەيغەمبىرىم كۆز يېشى چىقىپ كېتىپتۇ، ئاللا تائالا تەسەللى قىلىپ، تەببەت يەدا ئەبى لەھەبى ۋە تەببە. سەن يوقالمايسەن، ئا بەتبەخت يوقىلىدۇ دېدى. پەيغەمبىرىمنىڭ ئوغلى ئۆلۈپ قالسا، مۇھەممەدنىڭ بالىسى ئۆلدى، مىراس ئالىدىغان ئادىمى يوق. دىن شۇنىڭ بىلەن تۈگەيدۇ. مۇشۇ مۇھەممەد كاپكاپ. نەگە بارسا تەبلىغ قىلىدۇ. مۇشۇ مۇھەممەد ئۆلسە، ئوڭ چىقاتى بىزگە شىرك ئەقىدە، دەپ كاپىرلار شۇنداق دۇمباق چالدى. ئوغلى ئۆلۈپ قېپتى، خاپ بولدى، ئەمدى يىلتىزى تۈگىدى مۇھەممەدنىڭ دەپتى. ئاللا دېدىكى، ئىننە شانىئەكە ھۇۋەل ئەبتەر. سەن ئۈزۈلمەيسەن مۇھەممەد، سېنىڭ نەچچە ئەۋلادىڭ بار. نەسەبەن ئەۋلادىڭ بولمىغان بىلەن، ھۆكمەن ئەۋلادى باركى، پۈتۈن ئالىملەر، دىننىڭ خىزمىتى قىلغانلار، دىننى ئۈستۈن قىلغانلار، دىن ئۈچۈن پىدا قىلغانلار، ئۇ سېنىڭ ئەۋلادىڭ. بىر بالىنىڭ ئورنىغا نەچچە مىڭ بالا دۇنياغا ئەكەپ بېرىمىز. قىيامەتكىچە سېنىڭ ئەۋلادىڭ تۈگىمەيدۇ. ئەمما سېنىڭ دۈشمىنىڭنىڭ نەسلى قۇرۇيدۇ، يىلتىزى قۇرۇيدۇ، ئابرۇيى تۈگەيدۇ، ئىناۋىتى تۈگەيدۇ دېدى. ھازىر ئەبۇ لەھەبنىڭ مەھەللىسى دەيدىغان مەھەللە بار مەككىدە. ئاشۇنىڭ ئۆيلىرى قاراپ باقىلى بىر خاراب، كوچىلىرىمۇ خاراب. سەن ئەبۇ لەھەبنىڭ بالىسىسەن، نەچچە دەپ گاللىسى قىلىپ قوپۇتازى، مەن ئەبۇ لەھەبنىڭ بالىسى ئەمەس دەپ. قېنى ئاشۇنىڭ مەھەللىسىدىن تارتىپ، كوچىسىدىن تارتىپ، نەسىبىدىن تارتىپ ھېچنېمىسى قالمىدى. تۈگەتتى ئا بەتبەخت. بۇ ئاللانىڭ دىنىغا دۈشمەنلىك قىلغان ئادەمنى ئاللا ئەدىپىنى بېرىدۇ. دىنغا ياردەم بەرگەن ئادەمگە ئاللا ياردەم بېرىدۇ. بۇ نەسىھەت، بۇ تەبلىغ بىزنى مىشەگە چىقتى. ئەمدى مىشەدە بىز تەبلىغ، دەۋەت بىلەن ياشىمىساق، ما ئەۋلادلىرىمىز نەگە كەتتى؟ ھەممىمىز قاقشايمىز، قىز بالىلىرىمىز، ئۇ ئوغۇل بالىلىرىمىز، ئۇ شۇ بالا-ۋاقىلىرىمىزنىڭ ئۆزىنى دەۋەت سورۇنلىرىغا ئەكەلمىسەك، شۇ چوڭىياق بالىلىرىمىز يوق، 5 ياشلىق، 6 ياشلىق نان قېپى بالىلار بىر بار. لېكىن ما قولدىن ئىش تۇتقان 15-20 ياشنىڭ ئارىلىقىدىكى بالىلار يوق. بۇ بالىلار توي تۈركۈمدە تەبلىغ ئاڭلاتمىساق، يا مەسچىتلىرىمىزدە ئاڭلاتمىساق، يا جامائىتىمىزنىڭ ئىچىدە بولمىسا، يا بۇ يەردە بولمىسا، نەدە ئاڭلايتتى ئۇ دەۋەتنى؟ بۇ بالىلار ئۆزىمىزنىڭ دىنى ئۈچۈن، مىللىتى ئۈچۈن، كەلگۈسىدىكى دۆلىتىمىز ئۈچۈن ھېچقانداق ھەسسە قوشماي، تۆھپە قوشمايدىغان، ھەتتا ئاتا-ئانىلىرىمىزنىڭ مېلىنى ئېغىر چىپ سېتىپ خەجلەپ، مال-مۈلكىنى سېتىپ خەجلەپ، ئاشۇ ئۆيدىن قېچىۋېلىپ، يامانلىۋېلىپ، خاس بالا يامانلىتىپ، مۇنداق ئولتۇرۇپقان جاھانغا قالدۇققۇ. ئاي، نېمە سەۋەبتىن ئاشۇ دەۋەت بولمىغانلىقتىن. شۇڭا بالىلىرىمىزنى كىچىك چېغىدىن تارتىپ مۇشۇنداق جامائەت سورۇنلىرىغا ئەكېتىدىغان، شۇ ۋاقىتتىن تارتىپ بالىلىرىمىزنى مەسچىتلەرگە كۆندۈرىدىغان، ئالىم ئۇستازلارنى تەكلىپ ئەتتۇرۇپ بولسا، ئاشۇ ئۆزىمىزنىڭ قولۇم-قوشنا ئۇرۇق-تۇغقاننى يىغىپ، ھەپتىدە بىر كۈن دەۋەت قىلدۇرىدىغان، مۇشۇنداق ئېسىل خىسلەتتە بولساق ئۇتۇق. ۋە بالىلىرىمىز ئالىم بولاپ چىقسا، بالىلىرىمىز دەۋەت قىلسا ئۇتۇق. ئۆي-ئۆيلىرىمىزدە دەۋەت قىلىپ، بالىلىرىمىزنىڭ قۇلىقىنى ئاڭلىتىپ تۇرۇش كېرەك. شۇڭا ئاتا-ئانا تولا سوقاشقاق بولسا، بالىلىرىمۇ جېدەلخور بولاپ قالىدۇ. ئاتا-ئانا تولا ئاجىشىپ كەتسە، بالىلىرىمۇ ئاجاشقاق بولىدۇ. ئاتا-ئانا بەڭگى قىمار بولسا، بالىلىرىمۇ دورىيدۇ. بالىلىرىمىزنى دورىماسلىق ئۈچۈن بالىلىرىمىز بار يەردە سەت گەپ قىلماسلىق لازىم. بالىلىرىمىز بار يەردە كەيپ-ساپا قىلماسلىقىمىز لازىم. بالىلىرىمىز بار يەردە يالغان گەپ قىلماسلىقىمىز لازىم. نېمىشقا؟ بالىلىرىمىزغا مەدرىسە بولسۇن، ئاشۇ بىر ساۋاق بولسۇن، ئاشۇ بىر دەرس بولسۇن دېگەن گەپ. شۇڭا ئاتا-ئانىلار مۇشۇنداق ئىلىم سورۇنلىرىدا ئولتۇرغاندا، بالىلىرىمىز بىللە بولسا، ھە، ئاتا-ئانام مۇنداق، مۇنداق ئىشلار قىلىپتۇ، بىزمۇ شۇنداق دەۋەتنىڭ ئىگىلىرى بولساق بولىدىكەن دېمەمتۇ بالىلىرىمىز. يولدىن چىقىپ بولغان چاغدا ھەممىمىز ئاھ ئۇرىمىز، ئۇنىڭغا نەچچە مىڭ خەجلىگەن بىلەن كۆندۈرگىلى بولمايدىكەن. نەچچە مىليون خەجلىسەكمۇ بالىلىرىمىز بىزنىڭ كەينىمىزگە ماڭمايدۇ ئۇ چاغدا. شۇڭا مۇشۇ دەۋەتنى ئەھمىيىتىگە، مۇھىملىقىگە بىلىش لازىم. ئەڭ بىرىنچى دەۋەت كىمنىڭ ۋەزىپىسى؟ پەيغەمبەرلەر ۋەزىپىسى. كىم بۇ دەۋەتنى قىلغان بولسا، پەيغەمبەرلەر ۋەزىپىسىنى ئادا قىلدى. زىممىدىكى مەسئۇلىيەتنى ئادا قىلدى دەپ بىلىشىمىز لازىم. دەۋەت ياققان يەرگە ئاللانىڭ رەھمىتى، ئاللانىڭ بەرىكىتى بار. ئەگەر بىز ھېچقايسىمىز ئەمەل قىلمىغان بولساق دەۋەتكە، ھېچ قىلمىسا ئاشۇنى يەتكۈزگەننىڭكى گەدەندىكى پەرز مۇشۇ ئادا تاپىدۇ. شۇڭا ئاللا دەيلىك، سيذكر من يخشى ويتجنبها الأتقى الذي يصلى النار الكبرى. نەسىھەتتە ئاللادىن قورقۇپ، دوزاختىن ساقلىنىدىغان ئادەم ئوتۇ، دوزاختىن قورقمايدىغان ئادەم نەسىھەتتىن يۈز ئۆرۈيدۇ دەيلىك. شۇڭا أرأيت الذي ينهى عبدا إذا صلى، أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى. ئەي ھەبىبىم، ماڭا ئىسمىنى دەپ بېرە. سەن قاچان ناماز ئوقۇساڭ توساپ تۇرىدىغان، قاچان دىنغا دەۋەت قىلساڭ، دەۋەتنى توساپ، تەبلىغ قىلمىسا بوپتۇ، مەۋئىزە قىلمىسا بوپتۇ دەپ توساپ تۇرىدىغان ئادەمنى ماڭا دېگىنە، ئەدىپىنى مەن بېرىمەن دەيدۇ ئاللا تائالا. كىم توسقان؟ ئەبۇ جەھىل توسقان. شۇ ئەبۇ جەھىل توسقاندا ئاللا دېدىكى، توسقان ئادەمنى ماڭا دەپ قوي، ئەدىپىنى مەن بېرىمەن دەيدۇ ئاللا. بەردىما ئەبۇ جەھىلنىڭ ئەدىپىنى؟ تازا بەردى. ئۇرۇق ۋىجىك بىر ساھابە ئىدى ئابدۇللا ئىبنى مەسئۇد. ئەبۇ جەھىلنىڭ بوينىغا مىنىپ ئولتۇرۇپ، ھە، ئەبۇ جەھىل دېگەن ئوغرى سەنما؟ سەنما؟ دەپ بەدرىدە پىخ دەپ بوينىنى بۇزدۇۋەتتى. ھە، ئەبۇ جەھىل ئەش بەدرىدە ئۆلدى يا، قۇدۇققا تەتە تاشلاندى، جەھەننەمگە مەڭگۈ كەتتى ئەبۇ جەھىل. نېمىشقا؟ دەۋەتنى توسقانلىقتىن. شۇڭا دەۋەت بىزنىڭ دىنىمىزنىڭ ئۇلۇغ ۋەزىپىسى. بىزنىڭ جامائەتلىرىمىز بۇرۇندا دەۋەت بىلەن ياشىغان، دەۋەت بىلەن ئۆتەپ، ئەڭ ئاخىرىدا وقال إنني من المسلمين. دۇنياغا ئېلانىمىز مەن مۇسۇلمان دەش كېرەك. ئاي، مەن مۇسۇلمان دېگەن ئېلان قىلغان سۆزدىن ئۇلۇغ سۆز يوق. جاھادتىن ئەۋزەل سۆز ئاۋۇ، مەن مۇسۇلمان دېگەن گەپ. شۇڭا، ومن أحسن قولا ممن دعا إلى الله وقال إنني من المسلمين دەيدىغان بىر ئايەت بار. مەن مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ سۆزى ھەممىدىن گۈزەل، بۇنىڭ ئالدىغا چىرايلىق سۆز يوق دەيدۇ. تىمىقىمىزنى كالاپ، مىك-مىك دەپ ئولتۇرساق بولمايدۇ. جانلىق مەن مۇسۇلمان دەيدۇ. ئاينداق دەپ تۇرۇش ئۈچۈن دائىم دەۋەت ئاڭلاپ، مەنىۋى ئوزۇق، قەلبىمىزنى پاكلاپ، روھىمىزنى پاكلاپ، نەپسىمىزنى پاكلاپ، ئاينداق تۇرۇشىمىز لازىم. ئاينداق تۇرغاندا ھېچقانداق زۇلۇم، مۇستەبىت، دىكتاتور ئالدىدىمۇ ئۇلۇغ دىنىمىزنى چىڭ تۇتۇپ، ئۆزىمىزنىڭ مۇسۇلمانلىق بۇرچىنى قولدىن بەرمەي ئادا قىلىپ ئۆتەلەيمىز. شۇڭا ئەڭ ئاخىرىدا بىزگە ئاشۇ ئۇلۇغ ئىسلام بىزگە ئەسقاتىدۇ. قالغان مال-مۈلۈكمۇ يوقاپ كېتىدىكەن، ھوقۇق مەنسەپمۇ يوقاپ كېتىدۇ، ئۇمۇ يوقاپ كېتىدۇ. ھوقۇق مەنسەپتىن نۇرغۇن ئادەم چۈشۈپ كېتىدۇ. ئەتىسى ئېشەك ھەيدەيتتى بېرىپ. نۇرغۇن ئادەمنىڭ ئۆزى بىر مال-مۈلكىنى ئاجاپ كېتىپ تىلەمچى بولاپ قالىدۇ. نۇرغۇن ئادەملەرنىڭ ئۆزى بۇ دۇنيا ئايدا نەرسە. ئەمما گۆھەر ئىمان، گۆھەر ئىسلام بىز بىلەن بۇ دۇنيادا نامرات بولساقمۇ بار، باي بولساقمۇ بار، ھايات بولساقمۇ بار، قەبرىدىمۇ بار، ئاخىرەتتىمۇ بار. ئەلھەمدۇلىللا، بىز 8 مىليارد ئىنساننىڭ ئىچىدىن مۇسۇلمان قىلىپ جانابى ئاللا تەۋپىق بەرگەنگە چەكسىز ئەلھەمدۇلىللا. بىز بىر تاغ رايونىسىنىڭ ئارىسىدا ياشاپ، سەئۇدى ئەرەبىستاندەك ئىسلام تارقالغان يەردىن 10 مىڭ كىلومېتىردىن ناراق ئۇزۇن مۇساپىدىكى ئەڭ ناراق يەردە ياشاپ تۇرۇپ، يەنە ئىسلام بىلەن ياشىغانلىقىمىزغا ئەلھەمدۇلىللا. ئەڭ زالىمنىڭ ئارىسىدا قالغان تۇرۇپ، يەنە ئىسلام بىلەن ياشىغانلىقىمىزغا ئەلھەمدۇلىللا. ئىسلامنىڭ ئىچىدە بولاپ تۇرۇپ، مەزھىپى ئەڭ توغرا يولدا ماڭغانلىقىمىزغا ئەلھەمدۇلىللا. شۇڭا بۇنىڭغا جانابى ئاللاغا ھەمد ئېيتىپ، ھەرگىز كەينىمىزگە مۇرتەت، كەينىمىزگە چېكىنىدىغان ئىنسان بولماسلىقىمىز لازىم. ھەممىمىز ئاللا دىنىمىزنى، مىللىتىمىزنى، ۋەتىنىمىزنى چوقۇم ئاشۇنداق ئۆزى ھۆر ھالەتتە بارالايدىغان، ھۆر ھالەتتە قولغا ئالالايدىغان ئۈممەت، ئاشۇنداق ياخشى ئىرادىلىك، ياخشى نىيەتلىك مۇسۇلمانلاردىن قىلسۇن ئاللا. بۇ ئىرادىمىزنى ھەرگىز ياندۇرمىسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.